soktu da havaste yine bu labransi düğme. Çünkü hemen si perşembe yan Fatih den mardum ümmenin yasın badranı. Havaste şu idon tarafı ha bu hana ye tarafı disere. Telefon savabı insere canlısı da. Bunu da şu kanalda aran sada şeyde. Ne kadar hiç Bagi ugonda hiç şumara sakuzeye hediyor. Bunu filan sada şey hala tavas şu bu. Arada boşta asali bildim salavat şurada içeri mesela boşta. Ben mutlakım ne şeydim ben işte bakılayı. Tavası tavası son bir tavas temizle. Aynı tabii ama biz tavaya alırız. Tabii ne son sene? Aslında ne istediğini verdiğini bilmek mesela yine radyoyu yine istedi bir taşına bırakmıyor. Bu tamam bırakmıyor. Her itali tadan böyle işte. Bunu bırakıyor. Devasız ki. Öyle mesela bugün. Yine kadar sosyal şeyde de belki ne çünkü bu mesela töküne ta haftayı بعد دوباره haftayı ya بار دوباره سر میزنه یا یه هفته ای دوباره میاد یا دوباره یا سوزه‌ای سورش یا دوباره چیزا شده خانه از روی برکنی چون ده الان موقع اصله ده دوباره اصل هر ماهی برکنیم ده اصل تولید میکنیم چون باید اصل کنیم باید حتما استفاده بعد حواسش رو وقت سرش رو بوده اوشین هم توقف بسرش تمام راستی دومان چون میمون ناسه میدیم برام معلومه خاصه چطوری دادن یه سریش که از معلومه چون من تازه نام میشم بیستی تاشمون میخواستم نام میشه وقت دادن یه سریش که صبح نوردی 5 ساعت میگیریم 5 ساعت که هر کسی میخواست میمونیم یه رو در ها؟ اینه که نه الان خرید اینه که نه موماشو خرید بعد یه چند تایی مثلا نصف رو اون که تا چیز افتیه چند چی بعد ساشونی اون که بعد منام ساشون سی بعد منام ساشون یعنی موم اون که تا چند داره این موم میگه سلام برمیز نه اینه که نه خرید اینه تا اون که تایی نه خاطر همین میتونم که این دهتا تا این نور یعنی دهتا شکل نکنیم رقص زنبور ای زنبوریش الان مثلا اون تا زنبوریش الان زفت دیگه چه رقصه این 3 تا زنبور با رقص خوش رو بقیه زنبور نشون میدن که به چه زاویه‌ای و تا چه فاصله ای پرواز کنن تا برسن به او دشت گله که مثلا پیدا شدنه تا بقیه زنبور هم برن همون جا با گله تغذیه کنن بیارن و این طریق به بقیه آدرس این محل در ورودی هر چندو هم تعداد زیادی زنبور سرباز هستو که هیچ زنبوری بدون اجازه اونو حق ورود و چندون ناره و تمام این زنبورل هر کسی چندوی خشب بلره و باید فقط به چندوی خوش وارد بود چه ولی سی جمعیتش کمه باید سلاشو بجریم چون سکو الان جنیم اینه ما بخیم کنیم به چندوی هیچ کاری نیم نه با یه الان دیگه سال بیتونم با سلاشو بریم شو برنیم به این دلیل با سلا رو بگیریم سکو زنبور جمعیتش کمه حتی اصل آزوقه زمستون خشنی تهیه کرد بخاطر چی کمه با سلاشو بگیریم قطعا من سرمای زمستون بخاطر که آزوقه نار آزوقه زمستون چه نار و بینه با سلاشو بگیریم مله چشه چه بعد برای واپس مو چندو استی خوش بازم بجیرش یه سلال موقعی که به چندو یادر یه بوته جیاه یه چی نشینه شاید سوال بوسی شاید چطور همه گون بدون یه دونه سلال داره چطور پیدا کنه سلال موقعی که یه جای رد زوز نشست یه ماده و خوشتره شوی کنه ماده فقط مخصوص سلاله بقیه زنبورل و مواد یفهمن چه سلال کنه وقتی استشمامش کنن ایران به طرف موجود سلال پیدا
برنامه ریزی زنبورک خیلی دقیقه. ایجل خمونه دقیق چه زنبورک. اما تو مستریق 10 سال تقریبا 10 سال زنبور پرورشیده یه مهارتی من زنبورداری داره که گاهی باید این برنامه ریزی زنبور تغییر بده چون انچه اصلا تولید میکنه. من وقتا یوسفه چه من نیری بیا خاص مو برده اطلاعات برده کازدار و کازنه ماشاءالله و هر دو یه نتیجه یه روز زنبورداری بی یه روز زنبورداری جوید میبی چه خاصن یه روز چه من نیری بیوم مون برفه اما یه برکوه ریزینه چه هیچ کارشونی خره یه چی هم برینی ولی دستی محتدی انچه سی معمل هم نخوبه این مومل باید خیلی دقیق نصب بون دقیق بفته چون انچه ما چندو یفتن تلفات زنبور خیلی را بالا حتی ممکنه کل زنبوری چندو بین برن شاکینه نباید باید دومید چی بیاییم مثلا هر وقت اومد تو دست به جملی دست کنده و سی جزه انچه هر دست کنه یه عبره دم شو هم بشینی اصلا کاری نار هیچ کار نار فقط دست کنه وقتی دست کنده و تونیسه نو دیگه ترسیل به خاطر چی ترسیل ریزه نر انچه کار نار اصلا برای من شو از دست چنده رو واس کنی بو اندی اصلا کار نار فقط دست نباید کنه دست کنده ریزه نر دیگه حواس تو بوی تحرکامو بیام موقع چهره جلو زنبور نشینی باید هیچ استرسی به خود نشون ندی حتی هیچ حرکتی نباید به خود نشون بدی یعنی به خود هی دفاع کنی نباید مدام هی دست تکون بدی چون زنبور پیشی کنی تو مثلا مهاجم میخوای که لازم چندوش خراب کنی خیلی چیه تو من اصلا خاطر وقت چه میسازم برای این و همیشه باید حمله کنه وقتی هم یه زنبور یه نیشی بزنه و نیشش و بنت ایواسه بخاطری که به بقیه زنبورال و بوی اون نیش یفهمن که بیجه یه مهاجمه بعد بقیه زنبورال حمله کنن باید سریع اون نیش بین ضروری زنبورال و بوش نه اسرابه سکو بدون هیچ استرسی بدون هیچ نباید استرسی داشته باشه اینا ای بردی صبح تا صبح اینا ای بفله مثلا الان یه زنبوری نشست دست مستریق یا نشست زای بینش باید کاریش ناشته اگر به دست بخواب بزنه مثلا بکشش و بین برش بقیه زنبوری چندو تمام حمله کنه و چندو دفاع کنه اگر زنبور زای بینش بشینه هیچ حرکتی نباید انجام بده همون کار خودش باید انجام بده همونطور که الان چندو لشه بنده صبح طبق قد سرش چون الان یه خورده اینه تا صبح وچین هم بافه و در کنستش میرم چون باز هست الان ده موقع غروب مستقیم هم بابره و روستا و توصیه لازمه الان و یوسف گفته که باید در موقع که نیرینه یوسف باید صبح انجام شو بره برای این تا بریم شوی هم برند من خب جلسه شبکه نمران يا تغير مش عاسية
من فرهنگ اشاعری رایج وقتی مثلا الان مثلا خابر روستا باید و این 4 تا خانوار چیرینه باید 4 تاش خداحافظی کنن رسم اشاعری کنن مرسومه که باید خداحافظی کنن به همه اون یعنی و این اونه با اون بعدی هم مثلا خداحافظی کنن. یکی بسنش و مازه خر اسمه زیلی اسم علی یعنی بون چه مثلا باری چی بون من او کنن سوار خر بلند خر ازیاد نکن یعنی زن شکلوفی کنه که نرم بود نه دو بیا تا برم پس 6 سیسه نو یه هم شده اسمش اسم علیش وسایل ریزی من این طرفش ایش هم واسه یه ریزی من میاری این دوتا بارجی بود چه؟ الان هم میخوایم یه خود دو اماره کنیم این ظرفل مثلا با خوش بره و روستا آنایتا خدا مینه نمیست خیلی میره صافی با صحبت کنیم بس تو دو بسی جرمسی موسیقی همینه تا برم اسم بلندی دیدو چرا فرمازی جرم زم کنیم بیاییم پایین جرمای سوسو زی بچینش ایال تورد آبیو میره خیلی چی کنی آنیه ادی دوش بخیم بیاییم نوردوش جرم رو خیلی بیا همین خیلی آسان تو زنهای بوشه فرانه اصلا پنیر درست نکنی بخری؟ آره پنیر کلو در سواد با پنیر درست کنی یوسف عباس ماسیدن لو بو پنیر البته اگر یوسف عباس بدین وشی اضافه بیا چی ما پنیرش کنیم معنی اما در زاچ سگازی دانه ایدتا که نکنیم کاسه و یه خیلی شد اما هده شیر اضافه نیاد چی بخوایم پنیر راست کنیم ما رو دست برده؟ 1000 پای دست ما رو خجای را 20 او اما بوی منه چی تافین شب جرام یسی خام 1000 پای من نوسته دستش تا بجزش و سفینش عنو بجرام ما کنی گشته اس ایرانو دارم میکنه ایرانو به 1000 پا داشت یا 2000 تا پا داشت ما رو 1000 پا داره بفهمونه چه نور سوال کن ما رو ما 1000 پا چند پا داره خیر هنته یوسف فرار چه را بینی شروع بالای را دام بزن سوز دور اختناف خرمک چیلش کن Bago grisine tapuan. Yine bu vero? Da.
الا از نشان من برونده Walter, zij doet. خاصی بیش ای بیاش بیش از نه بیاشون موز مسئولی خیلی شيء تليك بخبيو بين كبر زمال بشو نبازی دیگه نه جرویل منه ولی بده برای مو صاحب تو جرویل منه واسه خی شیر بخسی خود از این بچه اگه بودی چه جیرشی لازم بست و جرما الان رو داغون شیر بخم روی صد حالا تا ابراهیم بخری هی ابراهیم نتیانیا نه عباس ابراهیم عباس بعضی بینندگان گیان سه پنیر درست نکنین پیمات سه پنیر درست کنین شیر داغ و بی تو اینستا خریدنش عباس و ایوسا Se casa ya bastı cepue. ده شیری اضافه نیاتی ما بخیر پنیر یا راست کنیم. برای نه ازم شو اضافه بودی. خون داغش کن خون الا یه فنزومه بیاسی آنای تا ناره. آنای تا من نوری. تمیخی؟ الان یارسید نه مینو گاز زر مار قشنگ کربلا یوسف بون ها بهتن بود چه می‌نسی آنایتا؟ کاسه کشیم نه راست کسی آنایتا. آنایتا بیا دیدو شیر بخطم بیا. سر خانسی واسطه بسیارم.
بسیار اگه همون سه قدم نه چرخ قشنگ نیست من عباسی گتی تا چرخی خیلی ای تا بسیار تایشان باشه دومن یه چرخ قشنگ نیست ناسی عباس خب عباسی هم سرخی که یه چرخی هستی من بسو عباس من خیلی چرخ بسونم سدم کو؟ چرخ جو پوی خیلی؟ چرخ کشکی جو؟ تا برام دومن یه چرخ گنگی دویست ناسی خب یه چیز نونستید چه بخواین این شیر و ماست تبدیل کنیم باید یه مقدار ماست بزنی بهش مخلوطش کنی یعنی ماست و دست نیا باید کنیم بدون شیر فهمه یه شو باید واسه؟ باید یه شو اینیش یه جای ثابتی واسه تا ثابت سو بزیر که این ماست تشکیلی بود یه چیز آرتی کنی وقت بالا عباس مکته چو بری عباس هم خیلی ناراحته جوری با مثلا بران روستا سوی داغ چو وای بندر چی چته الان ناراحت هنگی خواهم برن و روستا میره نیاسان تخی خواهم باید تخ بسونیم من خرید چه هم باید الان اینو امایه بون برن تا واسدهش 5 سال رای دوباره یه اشارده خواست زنبورش بیارون شد همسایه بودیم نمیدیم مسیر سخت تو داره یه فقط همه یا های توی خره یا های تلیشیری خره کارش کردن صوبزی تا پسی همین هیچ کار مفیدی میبیقانی بینو روز زهر ما مرض یه دقیقه باز یه دقیقه این شیر باید اینطوری جاش گرم بود تا ماسه و اینه ماسه و وجود نیست تا سوای سبزی با همینطوری بود باید جاش گرم باید پرانه بیوسا بیاسه تا پسی نبونی رو سه برای میزنی که تیچی کنیم نه دیگه جو خبره که ایته بره تو بین عباس به الهی ناراحته اینکه خیلی باید ایته مسیح بره برای تون دا عباس خیلی که عباس نه بیا عباس به الهی جیجوه مستمع هی بونه جرهمی خواه باش رو برای تا ساعت 5 ساعت بیا باید خیلی باش برای سواخ میبریم سواخ میبریم این راه بگو نه یه چرخ قشنگ سنوسی عباس بجی یه چرخ قشنگ سنوسی خواهد چرخ بلوز یا مجی عباس بسین هم بیا بیا یه 3-4 ساعت این مسیر چو پیاده خامرن فاصله داره بعد تقریبا 1 ساعت تا 2 ساعت هم باید از اون طرف با ماشین برن مسیر خیلی طولانی باشه درات هم باز دادن باز دادن چی خبری؟ برای شما کلی نبخیر نزل مونه بو بخیری ماسن؟ فرانه یوسف من اشاره تا میخوایم باش برین انگار هی بونه کنی ها؟ اینم آزاده تو شام خوش تو سندل بو گونزه نه حواس تو بو یا وقت باش نام برسون بزرگی ترست تا یه هفته ایده که از اون دوباره من جامعه آنسته بود باش حواس مرس باز آزاده تو بیرم خدا سلام بیا
مثلا ساعت 5 ساعت بیا بالا زیاد موضوع روز به ما زیاد ما موضوع جنبش سینی ما باز نرد کلی ماجرا یه دونه تومه درده این خواهد اینه سر روی عاقل جریان چی نتنین لی بیانه ده وقتی خواهد میسریش ده نتنین بیانه با کوهستان هم خیلی زیباه خیلی هم سرسبز موقعی که همچه بارندگی بود باید بریم بالا بریم داخل ای قارچ زرعی کوین چون احتمال سیلاب و سفید در رو وجود داره او قاره علمه بلندی هستند در هیچ خطری سیلاب نیست Abbas, Abbas! Boy, Abbas! Yani Yusuf'u ciddiyle dedi. Ama sonra ciddiyle ben amletmişim ciddiyle. Ciddiyle zaten dostum. Ne olursa he. Konafi ciddiyle.
ما رو خب بازل وزه چطور آن رو؟ هنوز نیومدن تا دینا بیان سایگل بیننده دیگه اون سیستم مادر بزرگ کار کنه پدر بزرگ کار نکنه والا پدر بزرگ از همون روز اولش تا حالا کار نیچه Yarım ne? Ana var ya. Yine good dog, the bag. That's good. Bu kadar bu. Ôi. این بوزل اصلا سلطان صخره نوردی هست چقدر راحت با این سرعت یا نزدی